لبيك لبيك اللهم لبيك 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 اللهم لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك ট্রেন দেখেন ট্রেন ওই যে ট্রেন এটা হলো হজের সময় করে এখন এই যে ট্রেনিং দিতেছে যে ঠিক আছে কিনা এটা সারা বছরই চালায় এরকম মানুষ ছাড়া হজের সময় চালায় এখন এর ট্রেনিং দিতেছে যে ঠিক আছে কিনা এটা সব সময় চালু রাখে